با یک مرد میگن 40 هنر کمای ما خدا خواهد 41 شو آموخته استیم. فایدهش نقصتر میسته کلان شده. ای بچه زودترگی دوستان عزیز، اکنون روی آسان از سرحد گذشتن را ما میدونیم. توصیه می‌کنیم برای شما حاجی نجم‌الدین برادر عزیز که زیاده از 9 سال تجربه کاری دارند در همین سمت و ببینید ماشینا همه کامفورتنی لیوکس های. بنابراین بالا اکران زنگ میزنید و حتما از نوع کانال ما دهخامچه مراجعه کردید. خدمت رسانی در سطح عالی میشه برای شما. ببینید دوستان عزیز، در هر یک دل نیه آدم شده به حضور میره ان شاء الله به حضور. اولش خدا خودش نو بسته از اونه که شب است یا روز در هر حالتی که شما راحتی باشید به ملال بنابراین بالا اکران زنگ زنید از نوع کانال ما دهخامچه مراجعه کنید. خدمت رسانی تماما در سطح عالی، ماشینا کامفورتنی به حضور رفته میآید. سفر نیک خواهان دوستان عزیز. سلام و درود بینندگان و مخلصان سامانه ما دهخامچه. دوستان عزیز، ما درباره گاو یعنی گاوای گوساله‌دار بقا خیلی معلومات دادگیم در سامانه یوتیوب. به نهایت معلومات زیاد است درباره بقا پروری و مادرگاو گاوای گوساله‌دار تمام نمودش است. درباره مول میده ما یک یا دو نوار کردگیم. اما که خواستیم که معلومات پره خیلی که درباره حیوان شاخدار یعنی گاوای گوساله‌دار به قدره معلومات درباره این مول میده هم خواستیم هم خیلی معلومات پیدا کنیم. چیکار کردیم؟ این مولایی که میبینید همه همین گوسفندای اوچاوبچه هست. 14 سر گوسفند اوچاوبچه گرفتگیم برای تجربه کردن و معلومات پره برای شما دادم. بسیار برادران میپرسند مول میده چه خیلی در اومدش. ما بچه خاطر مولای اوچاوبچه گرفتیم. وقتی مول نو بسته مول میده یا کلان وقتی اوچاوبچه باشد یک پیلوسش همیه که بچهش پیلوس های. نرخی که ما همینو را گرفتگیم برادران، گوسفند بیبره هم همین نرخ های. ما همین نرخ های ارزان قطعی گرفتگیم که نرخی گوسفند بیبره غلدگیم. ما در برچاش بگیم که پیلوس های ای هوا اومدگی های. بعد دوستان عزیز، کسی که نمیدونه این کانال نوی ما از کانال دهخامچه. در این کانال نیز پادپیسات کنید برادرها. حتما یا دونه لایک به خاطر پیشرفتی کاری ما مونید. یگان کامنتر یا چی سوالو دارید در کامنتر نویسید. ان شاء الله در این کانال نیز بهترین نوارا میشه که همش برای بیننده یک منفعت داره. ما دوی میگیم که هر یک نواری میکنیم نوارا کوشش میکنیم که برای بینندگان یک منفعت داشته باشد. انا دوستان عزیز، گوسفندا را اکثریت چخه دیدین که نه تراشیدگی ان 3-4 دونش موندگی ان. همه اینا خدمت کرده استیم. خیلی اولش تراشیدیم بستراش میگن که خیلی تراشیدگی بودن. انا آخرش خدا خود یاد گرفتیم تراشیدن که به نهایت آسان تراشیدنش. خیلی هر یک کار تجربه میشه و ما کوشش میکنیم که کار اول خدمت بیاموزیم بعد دیگرها. همین گوسفندایی که ما خدم تراشیدگیم حاضر لبای آدم میگن با گردن نمیگیرن تراشیدن، بعد او چیزی که خدم را معقوله او خیلی کار نمیکنن. این کارهایی که ما میکنیم در اصل ما دهقانی اصلی این برادرها همه کار خدمت میکنیم. بعد با یک مرد میگن 40 هنر کمای ما خدا خواهد 41 شو آموخته استیم. اما که 41 شو بیاموزیم بعد برای شما نیز میآموزیم. ان شاء الله که ما باوری داریم که گوسفند اوچاوبچه فایدهش نقصتر نسبت به گوسفندایی که بونی دا میگیرن. این سپس خودش برای بونی کم ترک دشوارتر میشه و ما به همین خاطر اوچاوبچه گرفتگیم. بعد بسیار برادران میگن که یگان در مرده شناس داشته باشی اون مول بگیریم در دستش بتیم یعنی نگاه بین کنه. این چیزا را ما طلبه مکتب بودیم برادرها. ای سر مگذراندگی ما طلبه مکتب بودیم. یک چند تا بز مول میده بز در اون حالت نه گوسفند نه فقط بز بود. بزای خوب بودن، بزای اوچاوبچه، بزای بغض. یک آدم که شناسی نزدیک بود گرفتیم دادیم در ادیر به خاطری که مول شوه. ما اون 10-15 بز گرفته بودیم به خاطری دیگه سراغ نمیکنیم گفتیم اما سرشمارش زیاد چیده رفتن میگیره. هر ماه
اون زمان 15 سوم 10 سوم یا 15 سوم بدم خیلی نمیدونم حاضر بافتم 10 15 خلاص چند سومی بود سری هر یک مول هر ماه پولش هم دادیم حتی آب دورتر بود در یک ماه یک رس آب می بردیم با همو نزدی مولو را در آخر همو جمشید علیم شید همه را گرگ خورد که در اونجا گرگ وجود نداشت مول پتری شید همه نول شید رفت برادرها انا شما سراغ میکنین مقصد تا یگان آدمی ندیاجنی نباشه این کارا زمین ایخرد باشه دمرده را اویلک بیتی آدمی شیناس باشه کاری خوبه برادرها بچه خیلی که گفته من همی اوچا و بچه کدام وقتی که ریسک یکم باری که ریسک میکنین چی گاو باشه چی مالی میده باشه هر چیزی که باشه کوشش کنین اوچا و بچه بگیرین پلوسش زیادتر نسبت به سری قاقی یک مول بقه باشه یا گاوی قصیر اوچا و بچه فایدهش خوبتره برادرها برای آدمای نوکار بعد که کار آموختیم بعد میدونیم که کدام شب بگیریم چی خیل کنیم انا خدا خواهد این شکی تراشیدیم بعد دو تایگش میمونه دو تایگه میمونه با آینده را خدا خواهد همین نتیجه کاری ما چی میشود فایده و ضررش همش برای شما گپ میزنیم انشالله که ای رفتی کار این ضرر نیست ای همون جایی که جدا کردیم گرفتیم میانش جدا کردگیم برچه‌شون هم ببینید برچه‌های نغزم براشون هم برای خوبه حاضر همون برچه‌اش به نرخ نوای بزرگ میبینید که پیشش 1000 سوم میروا 1000 سوم رفتن ده آخرش 500 سوم ای 500 سوم تا 1000 سوم همین برچه‌ها میروند خدا خواهد خیلی نگاه بین میکنیم با چی میشود درباره بقره فروختی نفروختی بسیار سوال میتن نه حالی نفروختیم برادرها بقره خدا خواهد فروختیم حتما برای شما نشون میتیم فایده و ضررش گپ میزنیم یا در همین کانال میشود یا در کانال گلاونی ولی انیق نیست شما هم پرگمه خشیدگی باشه اگر یگان موسر کم کنی که موی سرش چند قبوشه کم نکرده بیاره 6 سکند کمش میکنم قایچی رو بین برادر جرستی قوقه موی سر همه بروره این نوار برداری ما باردارو زویر بیزنس هایی که در نبدن ما یا که جایی را که ما نمیرسیم نوار کردن ده این نوار میکنم مول بزرگ را ایران به نهایت نوارای خوب داره برادرها هم یوتیوب در پایین کردن زویر بیزنس نواراش میبروید انا که آوردن خدا خواهد با یک تایگش همی قپیم به در شناوی کنیم توبه جمع دروریم با حضور میقپیم خیلی نم برای چشم نگاه داریم برادرها دیم شم زدیم اوپا نشدم گوسفندا برادرها جگوری کنجوره جاورمای گندم арараш мехӯрам баро ҳам пешиш мехӯрад калмош дӯстони азиз буқора дар бораи буқо хеле бисёр маълумот додагим дар бораи об доданаш чанд бор бародаро пурсидан ки чӣ хел об метиҳем ҳамаи шланге ки мебинед насоса мезанем ай ҳамин лав сар метиҳем оба и камакак ранги латока вақте об мерезад мақсад озод мол об хӯрда метавона ай ҳамин ҷа ки сар мекунад хӯрдан ҳам хел мерава об рафтан мегира ҳамин та мебирояд поёни хона забра об ҳамин тарафта зиёдтиш мебирояд мерава ҳана вақти хироктиишон шуда бега вақти хироктиишон шуда нигоҳ кунед чӣ хел бетоқатӣ мекунанд ҳозир хироки ё айчи вобастаи бародаро кунҷора якум сорте ки мо медодем
2 ҳафта шид ира нуқташ ҳалиш ки биниш азад аст 2 ҳафта пеш матра гуфтадум ки нигоҳ кун нуқтаи ҳамира ҳалиш ки кунҷора якм сорт медодем ану кунҷорамон тамом шуда 2 ҳафта ҳам нашидан рӯзи ид я рӯз пеша ид будем рафтем кунҷора овардагем ин кунҷора аксариятш ба филм мумкин гули маҳсар бошад хеле бошад ки дозаш сустаракай нисбат ба ӯ кунҷорае ки мо пештар медодем то ҳамин вақте ҳам кунҷораи хуб буд баъд ҳозир қатиш ҷармаи гандум ё ҷигориам забди ҷармаи ҷигориам ҳаста гандум арараш задаги оваргаро ана ку барои киштан бародаро ҳамин гусало ҳамаш то ҳамҷара барои киштан 100% шидагиян анами ғайри дута иш хай қатнишам суст буд баъд фарбишавишам тамоман суст анаи хела калон шида нигоҳ кунед бародаро ӯ ҳамун лавги айода майда буд айнода хела майда буд ай алада майда буд хела калон шида ба киштанам нест фарби нашид калон шидестаиш кунай хӯаку калон кишидам гирам ода фоидаш нақстара места калон шида ана хӯка хӯрданашон бародаро ова як вақт метем гарм шида яку айзи пас потоги пас ай пас худо хоҳад ова дубор мекунем ки гарм бад шида як бор айси пушт хела шида яқиб нишон додаги нестем ай пушт нишон метем тамошо кунем ай камтарак торик миям спичка ева ча синктабги